کلمتان خفیفتان علی اللسان وثقیلتان علی المیزان۔ جیڑھے ویلے میدان محشر لڳسی، یوم یفر المرء من اخیہ، اوں ویلے بھرا بھرا کوں جدا ہوسی۔ نیکیاں دے پچھوں بدیاں ہی بدیاں ہوسن۔ اوں ویلے میزان دے اتے اتنی سختی ہوسی کہ لباس کوئی نہ ہوسن، سائبان کوئی نہ ہوسی، پاݨی دی ٹینکی کوئی نہ ہوسی، جسم شرابور ہوسن، پسینے دے نال بھرے ہوئے ہوسن، پسینے وچ غرق ہوسن۔ فرمایا کہ جیڑھا دنیا دے وچ ایں کلمے دا ذکر کریندا رہسی، میزان وچ جیڑھے ویلے اوندے عمل تلسن، ایہہ کلمہ اڳوں آ ویسی۔ او کلمہ کیہن؟ فرمایا، سبحان اللہ و بحمدہ، سبحان اللہ العظیم۔ جیڑھا اللہ دی حمد بیان کریندے، اللہ دی ستائش بیان کریندے، اللہ دی کبریائی بیان کریندے، اللہ فرمیسی، جیں میکوں اپݨا رب من تے میݙی حمد و ثنا بیان کیتی ہے، اڄ میدان محشر ہے، بھرا بھرا کولوں جدا ہے، ماں بیٹی کولوں جدا ہے، پیو پتر کولوں جدا ہے، میں رب رحمان اڄ ایندے نال ہاں۔ ہاں، کیا بات۔ اڄ میں رب رحمان ایندے اتے رحمت کریندا پیاں۔ تے یارو، ساکوں چاہیدا ہے، حاسبوا قبل ان تحاسبوا، کہ مرݨ کولوں پہلے اپݨا محاسبہ خود کرو۔ اڄ ݙند ترٹ ونڄن نا، سخت روٹی نہیں چبا سڳدے۔ روٹی تھوڑی جئی خشک ہووے، ٹھڈی تھی ونڄے، نہیں چبا سڳدے۔ خدا دی نعمت ہے ݙند۔ معدہ خراب تھیوے، روٹی ہضم نہیں تھیندی۔ تے یارو، اساں جیڑھے گناہ کریندے پئے ہیں، اے تے ہک ساݙا اپݨا کم ہے، اپݨا نظام ہے۔ اندر دا نظام خراب تھی ونڄے، کھاوݨ پیوݨ ہضم نہیں تھیندا۔ جیڑھے ویلے اساں ٻیاں دا کھا تے ہضم کریندے ہیں، ول قیامت جیڑھا نکلسی نا، او حساب نہ ہوسی۔ کیا بات ہے، کیا بات ہے۔ اللہ پچھسی نا، تیکوں میں تھوڑا ݙتا ہے، تیری حیثیت دے مطابق میں تیکوں رزق پڄایا ہے، تیکوں تندرستی ݙتی ہے، تیکوں سلامتی ݙتی ہے، جسم تیرا سلامت ہے، نگاہ تیری سلامت ہے، عقل تیری سلامت ہے، تیکوں اچھا برا دا رستہ ݙکھایا ہے۔ من عمل صالحا من ذکر او انثی وہو مؤمن، ہووے مومن، کم پٹھے کرے۔ ہے، کیا بات ہے۔ منہ مومناں، دل کافراں ہے۔ یارو، آپاں کیڑھی دنیا وچ زندگی گزریندے پئے ہیں؟ موت بالکل سر دے اتے کھڑی ہے۔ صحابہ کرام علیہم الرضوان، حضرت ابو ذر غفاری رضی اللہ تعالیٰ عنہ مدینہ شہر وچ جیڑھے ویلے آئے نا، آپ علیہ الصلوٰۃ والسلام نے موت تے جیڑھے ویلے تذکرے فرمائے، فرمایا کہ اگر موت سامݨے آ ونڄے نا، جیڑھا بندہ ݙیکھے کھاوݨ پیوݨ چھوڑ ݙیوے۔ ابو ذر غفاری ہر صحابی نال ایہو جھڳڑا کریندے ہن، یارو، تہاکوں موت یاد نہیں، تہاݙے کول اتنا پیسہ آ ڳئے، لیکن صحابہ سارے جتنا آندا ہئی خرچ کریندے ہن، اللہ دی راہ تے ݙیندے ہن، نمازاں پڑھدے ہن، لیکن ابو ذر سئیں فرمیندے ہن، جیڑھا سویر کوں آوے، شام کوں خالی تھی ونڄے۔ اے ہے تقویٰ۔ کیا بات ہے۔ لیکن رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اپݨی امت واسطے اجازت ݙتی ہے کہ تساں 40% آوے، 1% اللہ دے راہ تے ݙیو، 39 اپݨے کول رکھو۔ عشر ہے سال توں بعد، 6 مہینے توں بعد فصل دا ہے، 20واں حصہ رکھو، ہک حصہ اللہ دے راہ تے ݙیو، 19 حصے اپݨے کول رکھو۔ اڄ اساں او وی کھادی کھڑے ہیں، ٻیاں دے حق وی کھادی کھڑے ہیں۔ ول اوں توں بعد آکھو، اے چنڳا ہئی، اے نیک ہئی۔ سب پتہ ہوندے کرتوتاں دا۔ یارو، کرتوت زباناں نال نہیں سیٹ تھیوݨے، آکھݨ نال نہیں تھیوݨے۔ بندہ آکھے، میں 500 نماز دی نیت کیتی ہے، نیت کرݨ نال نماز نہیں تھیوݨی جب تکر پڑھسوں۔ کیا بات ہے، کیا بات ہے۔ جب تکر اونکوں حق ادا نہ کریسوں۔ تے اللہ تبارک و تعالیٰ، ختم دا سامان آ ڳئے، اصلاح دا ایہو ٹائم ہوندے ڳالھ کرݨ دا، کیونکہ اڳے پچھے تاں مصروفیات ہی ٻہوں ہے۔ ہر بندہ ٹائم ٹو ٹائم آندے۔ اللہ ساکوں اعمال حسنہ دی توفیق عطا فرماوے۔ اللہ مرحوم دی بخشش مغفرت فرماوے۔ جتنے دوست احباب آئے ٻیٹھن، اللہ تمام دے جتنے وی عزیز و اقارب، بھیݨ بھائی، بچے، والدین فوت تھی چکن، اللہ تمام دی بخشش اور مغفرت فرماوے۔ نیک اور اچھے کم کرݨ دی توفیق عطا فرماوے۔ آمین۔ وما علی الا البلاغ المبین۔